بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله بارئ الخلائق أجمعين وباعث الأنبياء والمرسلين، والصلاة والسلام على خير خلقه وأفضل بريته محمد المصطفى وعلى أهل بيته الطيبين الطاهرين وعلى أصحابه المنتجبين. قال الله تعالى في محكم كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إذا طلقتم النساء فطلقوهن لعدتهن واحصوا العدة واتقوا الله ربكم لا تخرجوهن من بيوتهن ولا يخرجن إلا أن يأتين بفاحشة مبينة وتلك حدود الله ومن يتعد حدود الله فقد ظلم نفسه لا تدري لعل الله يحدث بعد ذلك أمره. صدق الله العلي العظيم. گل جماعت سلام الله شما سر شوی جمعه رحمه شما سر ما پیرنو سر حمد که الله ما براشت اونزارنا نعمت ما پیامبر شود، کتاب شود، شریعت شود. به سبب ما انا دنیا و آیا دنیا مسعود بختیار هدف دین، هدف پیامبران و هدف کتابون سماویون آسمانون انو که سعادت انا دنیا و سعادت آیا دنیا تأمین رو. ما همه خورون زار بار شکر کن، حمد کن، ثنا کن. ما انسان براشت، یعنی شرف انسان مار لایق دیو و شرف اسلام مار لایق دیو. ما کافر نی، ما فاسق نی انشاءالله و ما مشرک نی، ما بی دین بی ایمان نی. ما همه خوشناس نین، وهر خوشناس نین، تربیه‌گر خوشناس نین، خوشناس نین. چون یه مردم رب خود نشناس نین و یه مردم خود نشناس رب خود نشناس نین. نظاف مهمه از اون تکرار کن. اگر یه مردم خوشناسن، حد خودشون، قواره خودشون و حدود خوشناسن، ماهیت خوشناسن، همه خودک شناسن. چند انسان خوب بشناس، اندک همه خوب شناسن. چند همه خوب بشناس، اندک از اشکن خوب بشناسن. صلات و سلام که پیامبر عن مخلوقات خیرن، پیامبر علیه الصلاة والسلام خیر خلقه و افضل بریته و من آیه ریاضون جوین عن و هر فضیلت صاف و هر فضیلت پیل پیامبر علیه الصلاة والسلام صلات و سلام یسرب اهل بیت یسرب و اون بازون یسرب. گل جماعت ان هفته و دینا هیر نه هفته بلکه ان بحث ما دوام بکر یا بحث که صاف مهم ما نسر بندن انشالله بحث طلاق وردایشچینی. اما ورایه یه دو جمله از در حق زواج وون و جرابه ما بحث طلاق سر بندن سوره طلاق ما ترجمه کن تفسیر کن انشالله. از دونایو مازون آیا ما فهم کردم طبعی که مالای مازونای ما شیخ ما ای برنامه ما گوشتری کن. اگر یونش و یو خطابین یعنی خطا به خلاف وات قرآن و به خلاف سنت پیامبر علیه الصلاة والسلام اشکن آی مار نقل بکیر و یا مارواج و یا خط ما دوست کر ما تشکر کن و سعی و غیرت ما انو و معلومات در حق طلاق مادون قرآن را یعنی بیارگروتش و سنت صحیح پیامبر علیه الصلاة والسلام حدیثیه و کردنیه و تطبیقاتیه. نوم برنامه ما روشنایی قرآنیه. گل جماعت اگر حقیقتا ما به قرآن روشنا بسا یعنی هم به فرد و هم به شیلک حیات ما بنوش، حیات ما بن رند و درد ما بین کم
سعادت ما بین زیاد انا دنیا دید ما بین سعادتمند آخرت دید ما بین سعادتمند یعنی الله تعالی ما را بین راضی کلی ما را بین راضی و هر کس وقت حد خود بزن حدود خود بزن مسئولیت خود بزن حق و رعایت بکرسه دنیا بنا جنت اما اگر ایر جهنم سه ایر گوین ها رشینا ایر اگر حسر هر رشین سه اگر شما ایر بون انسان حقیقتا حیات خورا ممنون نیسته کیف وش نیسته وشبخت نیسته سبب انو حقیقتا روشنایی چنه نور چنو ومن لم يجعل الله له نورا فما له من نور یعنی یو انسان نورانیت خو نور خو روشنایی خو همای را نیرسه اینر یو روشنایی و یو نور چنو وقتی نور چنه بسه بین تاری وقتی حیات به تاری سم طبعی که تاری ظلمات سعادت نورازن سعادت و ظلمات نور و ظلمات پیا نبین شما زن یو سوره قرآن داسا سوره نوریا سوره نور یو قسمی دیز حیات کی را حیات عائلی را بحث بن مسئولیت قجون مسئولیت دیک بای عورت تربیه یعنی اگر ما هر خصوص مراجعات آیتون همای بکر و آیتون ما خود روشنا بکرسه ما بین روشنا و همیز ما اشکن دنیا روشنا کر و انا روشنایی خود ما بید انسانون بینونست گل جماعت شمازون یعنی بحث طلاق بحث کذاف مهم و وقتی پیامبر علیه السلام یعنی حلال پیامبر زافت را همای ترا نفرت کرد اجازه دو اما نه همای ترا هست کن نه پیامبر همای ترا هست کن ابغض الاشیاء عندي الطلاق یعنی مولانا دی شعر ویرانا مسئله حضرت یوسف و حضرت موسی و یک شونه و سر دارا به زونای خوب گره و همایر وندان هماید هو دعا کن هو زاری کن زاری یعنی مناجات مزازاکیز وقتی که تو این کلمون مابون ملت وافهم بود زاری یعنی مناجات یالوارش یکارش من یکارش هو رجا کن دخلت کن زاری کن هما و ته کنجا ته آسمانوند ته عردوند تقهت موانین تقجی موانین بیا از یعنی تلون تو دستون تو کن از لنگون تو ترولینان از دشک تو کن را از گیجک تو شونه کن از چارخون تو درزن یا رب تقچه ورمانین شونه هو سردارا به زونای خو گره هو وندون هماید و هو دعا کن ان پیوره بزنم وفاده تبیه ورما یعنی از تیر سرسوار از شت اون از پیر چورکون اون از پیر یعنی قلچون اون مازازکی اگر بایسته مرا آردش ترا وردش و هر روش بی ماهد موسی گشتاری کن منطقه کمید خبر دون منازع او کسی که ما و شما و عزمین و عرض برایش از آید خبر دون الا موسی و همت اسلام نبی تبی گاور این چقدر خبر داشته خال خود خبر دون تا آب خود خبر دون وقتی انقدر و الله تعالی و موسی تو برای وصل کردن آمدی یا برای فصل کردن آمدی موسی تو همه انسانون یعنی قلون ما برس ما یا تو همه قلون ما را گرفتین گرفت چنو گرفت دین گرفت پیامبرون وظیفه پیامبرون مسئولیت پیامبرون گره پیامبرون پیاردش جرا قرف نیش نیو تو برای وصل کردن آمدی یا برای فصل کردن آمدی تو همه یعنی جرا بفصان برفین یا تو همه بیار پیاد ان قل ما عندك فهم کن و تا تبانی پا منه اندر فراق ابغض الاشیاء عندي الطلاق
حیاق قوت است یا موسا حیاق تشکین یعنی جا کرده شد لنگ مرز insanın yobinurad bir finayiş marad bir finayiş yobinurad bir finayişid leng marz ve abgadul eşyai indi الطلاق عن چوگ استرا نفرت کن جرا قرفیایش جرا کوتش جرا bir کوتش yani talak insan yobinurad bir kir o çendik tişkinse insanın yobinurad bir mefin insanın bir piyad شما برای وصلی نه برای فصل یعنی ما گرا وصل بکر بیا پیاد یعنی ادبی یا مقدمه یا گرزگاه ما وراشت و جرابه ما بحث دوام کن بحث طلاق بحث کذاف مهم tabii ki قید طلاق است یا قید نیو هیری چهار قید طلاق است طلاق باین است طلاق رجعی است طلاق بدعی است طلاق حسن احسن مبارات خل این پیورنون انشالله ما نسر خبر دون اما این ازواج گل جماعت یعنی اصلا شش سر او چو طلاقی مملکت ماد مدی او وردایش مدیو از راحت اشکن واجه که به وات قرآن گوره و به سنت پیامبر علیه السلام گوره چه طلاق شکل نگرد یعنی طلاق ما طلاق نبوی طلاق قرآنی نو طلاق یعنی عشیرتی طلاق کردی طلاق ترکی او طلاق یعنی آیرا ما احتیاج دی از اون مثلا سر بنه وندر هر سر وقتی از یعنی مملکت چند مسئله از بینن میاره که ما اول مجینه خود ورده چه از یارس بیا ما رخی ورده به از ما اول مگروت ورده از ما کیاد نیا مگروت ورده از ما ندون yemek non ranno hazır nikom verdi an pe ençuna cini nina verdaiş enegara mabzon mesuliyet cümler çino mesuliyet cini çino talak sadece o cümler dested yani çi durumu ciniyak ilişkana talak biyor veya talak biyor yani ene sözma venden inşallah mesele ka zaf mühimma raciz طلاق خوب انصاف çünkü insan çendik mesuliyet şinas niyeb ve vazife şinas niyebse andek yani hayat ciddi nigen rahat gen ve mesuliyet ramen ama en ramayış mesuliyet ve en terk vazife ben sebep enya kum zahmet uncun kum tra zarar binin nesla nevi qicik hebbin hatta ennesör ya hadis Peygamber aleyhissalatu vesselam medib ennesör azaf binin venertam Peygamber aleyhissalatu vesselam bun veylun lil evlad ahir zaman min abaihim ve ummahatihim yani vay hal qicun ahir zaman dest deyk baykun yinra yinir vay yani deyk bayk un dünya ama vahar nevejin muhabbet penikin şefkat penikin ya talak gen yo binura qarifin qij o vertad munen en memleketik mahiyet tecüyen gel cemaat sara şeşt punj qijun yo terbiye geriyeniz terbiyeger yani terbiyeci ya yahu deyk hat yahu bayk hat ama sara navayiz qij he deyk hat sara navay yani deyk itya Almanya'd hem baykekin hem deykekin ve raziti Alman'ın haberdun avunş mavun emansipasyon yani yobiyayiş cini cumhuriyet her hatta yobiyayiş en zararı şmar zafo nü kari şmar zafo şma yen zevcen miyarik yön yok kış gün dıkış gün ceverdun şun zafi bina mara nebernen vakti mara nebernasam cinak yani yo hukuki و حق نشکنه ادعا بکر آن وقت میارده جا ورداشه اگر درومی هست جا آشمت هیر سخات دون قجو و ارزن یه سر وشون یون ادما گیرون ایرا دین اسلامه مسئولیت عائلی مسئولیت قجون مسئولیت اکمال و اعاشه و ایبات کی یعنی وردش و شمتش و مسکن و پراگراتش و اینه
مسئولیت جمعیت زون که چونکه جمعیت گره این مسئولیت قبول بکره که حیات جدی بیاره یعنی حیات جدی بیاره جنی daha rahat yo hayat bikir ama maunin Avrupa'da به نوع مثلا امانسیپاسیون جنی جمعیت کردیو بارنو جنی سر جنی ده ذاتها رنج اونجانا و زحمت اونجانا حقیقتا یعنی جنی ایتی انهت تربیه و وقتی یو بینو را قرفین سرا 6-5 ماوا قیش هیو هت هیو دیک هت جنی چیلکش جنی زحمت کش هی زحمت اونجن هی درد اونجن یعنی دردمند ان شلیک ان خصوص عائلید جنی مملکت مادز مملکت استوموندز طلاق ضعف بزیاد حقیقتا انسان وقتی ده سببی است یا مسئولیت را یعنی برکوتش مسئولیت شناس نبیایش یا سبب انو سبب بینز معاونین چندگه انسان بنه یعنی هت مال ملکه درمین هو بن هول به عندك أي جرز معاونين طغيانين عصيانين خبن زياد شاهد إنه از دبي كويت بحرين الدولتون از من الشيعة الدولتون ده ضعف يعني إنك طلاق بزياد زنجينه بطرية يعني بي زنجين بي بطرية إنسان يو مخلوق يعني مولانا جلال الدين الرومي فون يعني سيو قجك بدي وقت شت ونجم دایکون ما آخه کردن وقت قش شتر گروتیان سینه خسر یو چو گذن رو فکر قش ویشن و هن یعنی سینه دایک نگروتن آخه شتر برنن انسان نفس انسان از آخدم یو جا گره فکری بویش فکری اگر نویسه حق حد حدود نشناسن ای دین از ان الانسان لا يطغى ان رآه استغنى انسان وقتی یعنی بنه خو وهار واردیت دی بنه مالدار بنه خو زنگین دی دست پیکن حد خورا ویژن حدود خورا ویژن جنی وردن آیه دما یعنی ارتباط و یونا مسئله از استا سوسیال مدیا این سوسیال مدیا حقیقتا ضعف کیه انسانون که خرابه ضعف جنی وهار قجون و وهار مثلا جمعیت معاونین یونا پیدا که جمعیت وهار قجونو بدون جنیا یعنی بی اخلاقی و بی عفتی و بی حیای حد و حدودیه نمن ایرا رج عائله شین را و عائله مهم یعنی حضور و جماعت حضور و شلیک یعنی سعادتمند اگر موازن رنسه گرا عائله سعادتمند به عائله گرا حضور به عائله گرا اعتماد به عائله گرا صداقت و درستی به عائله وقتی درستی چی نبجینه جمعیت وقتی یو بینون خواهی نسب و قجی او عائله بمپیل او کیت هو بمپیل شاهد انه هو بینون یعنی هیو بینون خواهینن حیله دلاوره خواهینایش ایو کیناو یو لاجگ انقدر یو محیط بی پیلسا ای پیورنون اقدا یعنی قوپیا کن ذهنی ند است سبا انا کینه ما بنا دیک و یا لاج ما بن بایک و یا بن جنی جمعیت چنگ یعنی آینه مای قیجما آینه مای ایرا اگر موازن طلاق کم بسا طلاق ما نقدیون اما است فقط چند طلاق من یو شلیک کم بسا یعنی عندك او شلیک حضور و سعادت و سلامت و رازیانا طبعی که هتبین از وقت انسان زوجین اگر بزن یعنی در حق زواجید یا معلومات او بزن سنیه او انباز حیاتی زوجیه یعنی دنگی نیو ما اینرمون کفو یعنی جنی جمعیت چند هتیا اگر دنگیو بینون امسا tabii ki en muhim ve hayat ve aile ve kiye
daha bun yani sağlam ve daha bun payidar yani devamdar ve payidar. Ama vakti ki ana çinevse şıp sevdivun küçuna işte meddi beni iş ve beni cilve o kadar hatta istatistik yani umar mecnun raki yani betere göre vaştış aile şi rıdiya arda eninde mesela muvaffakiyet daha zafose ayge işte ma üniversite diyor binundu çarşırma binundu küçetma binundu yo binun nişan aslında o filan yani yo kriter çini yo ölçü çini yo disiplin vakti çin yapsa zaf devam nükün ite mahevinin zara emsal belki çan hab maddi ama hire çağraş ne kadar olan mahevinin fahmnikin zevce olan ma talakkin ma bjara qarifiyen awzik neben hört bin azik talak zafken rahat işte hiri gerin meva tamam mehiri talak dedi hiri si talak demede si talak tamam mesela kede ankada tava Kur'an'da çiniyor. Tabii ki insan vakti de insan ki yani cera karafnayişyen veya cera bir kotişyen veya talakin verdayişyen hol yani makul. Eğer de insan hakikaten yani tabiaten yo binun fahmnikin. Eğer zero pizara yo binun rahasnikin. Eğer yo binun huzur, saadet, sükunet ne veraz insan. Yani ini cera karfiyayişyen ve verdayişyen yo binun ra bir kotişyen maslahatyen avo. Tezvaraz ne ben. Ama ayrımavun vakti cini cümler zevcen veya qijma, lajma, kenema zevcen ve behissiyata ne zevci yani ve çimun xu akir ve yo binun hol beşinas yo müddetik yani ve yo binun beşinas yo binun iniken tamam niken çünkü mavun yani zavaç hakikaten cini cümler vakti deng yo binun vakti yo binun fahm bikir vakti yo bir piyat yo kiyarın hama ben yo insan kamil yani yo insan kamil yo cini cümlet rafarazyon delil mi öz yani felsefi yo delil mi öz çünkü cini ihtiyacı cümlet asta cümlet ihtiyacı cini asta demek ki wirdiz naqis wirdiz kemunete asta vakti umme piyat yo binun tekmil ke ihtiyacı yo binun bertaraf ke ve yo binun bir destegir ve yo binun tekmil ke avakt yo mükemmel yo insan yani insanate niyana piyara ama hem cini hem cümler hayak ne zevci wirdiz naqis ayra Peygamber aleyhissalatu vesselam'ın bizevcen ve iman xwe kamil kiran yani sinik iman ben kamil şahsiyet insanız bezevaja ben kamil yo insan hayat ne zevcu naqs teist yani kemunete asta haya bayk ne büyük kemunete asta hatta yo insan mesela eğer birey vay asta birey için birey zevcu qij için yani yo kemunete asta veya ne zevcu yo kemunete asta ayra yo insan kamil yo havala kamil khur peyda karda veya havala kamil khur yo haval umbaz kamil peyda kyo niye pihat ben niye vahida yo biyiş kamil ayra gera merdim çimun xwe hola kir Kur'an-ı Kerim'de sure Rum tamam ayet 20 ya 21 Allah Teala uca yani hiri çher hususiyet zavaj bun eğer en hususiyet zavaj yani çin ise ve yo zavaj eğer en husus maivinin te şekil negrotsa demek ki hedef zavaj tahakkuk nidiyor hedef zavaj insan cennet raso çino avuzik eno ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك الآيات لأولي الألباب أستحمل كان أخذ آيات إن شاء الله يونش معنوان يعني الله تعالى جنس شمارة شمار أنباز براش زوجة براش يعني
که شما پیو بینون سکونت بکیر، راحت وین، حضور وین و الله تعالی بینات شما یا شفقت یا مرحمت نور. اگر یا انسان زوجی و جنی جمعیت زوجی کیت تم تشخلا است تم شماتا است یعنی حضور چین و سکونت چینیم هات بینا مرحمت یا بینون نکن شفقت یا بینون نکن زر و پیزر یا بینون راحت نکن سا ان دمک طبیعی ولا طبیعی این جنی جمعیت پیرا قرفیه هم وقت طبیعی پیرا قرفیه سا طبیعی هن یا بینون تحمل نکنسه یا بینون بار نکنسه یا بینون یعنی حیات بار نکنسه این یا بینون را قرفیه او یا طلاق صيغه طلاق جاری بن اما یا انسان حقیقتا یا بینون را نقرفیه یا بینون را حس کن اما باطن را فکر را یا چی وجود تبر اول تمام یعنی این هم پیارا قرفیه کسین اوقدا توی چینو یعنی اینکه ما گرینه آیت سوره طلاق مسئله شاهده است مسئله عده است مسئله آگرایش است مملکت ما من خصوص نیدی یعنی مثلا چو جنیک وقت اومد وردایش قرآن من حیا هیره آشم که یه را تبر مکیدن بلکه از زارین هیره آشمن خوری یا میارده هونه پیکن و یا میارده خور هونه اومیشه ورازن پیاین آشتی ورازن و حیات خود دوام کن حتی دین اسلام و سنت پیامبر وات پیامبر بون او سوره عدد یعنی او هیره آشمگ سوره عدد رابون زمان پاوتش زازاکی ما انقدر زمان پاوتش اوکی او زمان پاوتش جنک و ده یعنی خود بخملنو اخلاق و رندکو اگر علاقه است یعنی دوام بکر جمعیت و بفکرو بلکه خطا کرده یا نشه کرده زرین هیره آشمون ذاتن اگر پیا بیرسم بنا طلاق چی نکاح لازم نو اما کوت هیره آشمون را جوار به چهارش پنجاش اگر هونه پیشمون بی واشت آگرسه ان درمود یونان نکاح برازیون و اشکنه هونه آگر مملکت ماد منی دیو یعنی وقتی طلاق امو دیایش هونه یو جنی آگر آیا حال روش بین یه کیه را کن تبر الله تعالی بون انقدم مکنه حتی آیت دی بون انه که کردش با آیت همهش ماهی که کن هیره آش گرا اوجاب کیه را تبر مکرن آیا دینز هیره طلاق یعنی یو طلاق هیره طلاق انا چینیا یعنی هنزار حبس طلاق تواج او یو حسبیون و عدت گرا بپاویو بعد عدیه اگر انسان یا آش هونه طلاق تا آش مدین هونه طلاق تا و یا هیره آش قدیه یعنی هونه طلاق تا این هم بن طلاق باین یعنی هن گرایش آگرایش و پشمونه تیچینیا اما طلاق رجعی است طلاق بدعی است این گرما بزن بشناس طلاق مملکت ماد گل جماعت بی عادت حقیقتا وقتی از مقایسه به کتاب الله و سنت پیامبر کن این پیور طلاق بدعی مثلا جناکا حیزد میارک وردن انا طلاق بدعیو یعنی انقدر طلاق نبن و یا حیز را بیا پاک کوترا ورشت و هونه طلاق نبن بدعیو حرام آی دین میارک امو سرخوش بنا و یا یرس بیو و یا یو چی را یعنی ساره خرپیو قافا خرپیو عقلی سارد نیو ولی ما طلاق دا این طلاق و هنزار گرنگی زنخده طلاق بود او طلاق اعتباریه چینیو گرچه توی مالون فلان ولی انسان یرس بیسته طلاق دست حیف باتا او قده نیو آیت قرآن معنی که آیتون ونن او چوگ ما ون آیتون را چونکه پیامبر علیه صلاة و سلام ون لا طلاق ولا عتاق حتى ولا عقد في اغلاق چنو وقت انسان یرس بیو و عقلی وندرت یعنی قفلیو ان عقل قفلیایی شد نه طلاق بن نه تشکنی آزاد بکر نه اشکن توی عقد بکر نه اشکن توی انlaşma براز یعنی حتی ایت آلمانیات
یا مردم وقت سرخوش اگر ما تشیرت قوغب بکیر تبن و هرسویج ون و عقل یسارد نبلا تا عقل تو سرد و تقیش مسلطی بی و تبقی تی دو پیور پیاترا دور وندر تشکن پلیس خبر بید پلیس veya ama tenişken git muhatap çünkü akıl saradno. Çend durum öst yani çend halet est haletun ne talak itibari östü ne akd itibari östü ne yo sözleşme yo vata mesela insan zaf keyfi hoş veya zaf mesela yer diyor veya beterse mesela yok gerekiyor inni pür bir itibar en نبن آيرا انطلاق مملكة ماد جاري بين وهات بينا يو چيز وات بنومي جحش خازو فلان يعني حقيقة بنومي دينا بنومي إسلامية يو غريكو يعني عيبو عيبدارو يعني يو خرابية يو بيسيا او رار هو اكرده او رار مشروع قفلنن او ميريك نيا هيري گرين وات تمام متوردا هين نون آنگرانا نين مارا نبرنن رجوع حق رجوع قرآن الكريم آياتون يما يكونن بقرة سورة بقرة دسوهيرس هاشتد و دسوهيرس هاشتد اوجاد يعني اگر وازن خور ميرده خود اوميشه يعني حق آيا اوكيو ميرده ين daha اولای معنی انه مبين آياتون ان شاء الله ما تكر هنا اما مملكت ما كم yani enqedar به کتاب الله göre kum talak cari biyo. Kum kiyad yo cinek mesela talakiye o modyayiş hire aşm o kiyad menda. Ke merdi khud menda ve zare hire aşmın khud hune piyaume ve hayat khud daum ko yani vakti kelime talaki ome vataş aya halgen o jaragen ken tabar Kur'an von ke yewo ve la tukhrijuhunna min buyutihinna an buyutihinna. Yani ke yera ye mevijen ama o çug mavine Kur'an-ı Kerim yani o çug Kur'an hovun o tatbikatı mahiken çeyubinun ne tapışnen. İki teker ma ayetun ana sura ونش mesele şahide asa nazik saf muhimma gel cemaat İmam Musa Kazım per hotene peygamber o yoraj binati yo Abu Yusuf yani yo مناظره بیارن von Abu Yusuf yani Allah-u Teala Kur'an-ı Kerim'de sure talakıd von şahidun adilun بیارن yani de şahidik adil şahid adil çine yani او حق را حقوق را فهم کن مهر را فهم کن نفقه را فهم کن کم حقدار کم نحقو yani اگر وقت یو طلاق یون دیایشیز گرده شاهد عادل اوجا حاضر yani belki ey şahit adil yani eğer talak cari bense talak yöndeyse cini yana verdeyse hakiye hukukiye göre hocam mahfize o kum ne fahmkün şahit adil fahmkün mun ya Abu Yusuf Kur'an'da Allah-u Teala von talakid şahit biyaren emir kör akimu şehada şehadeti biyarenca dahab adil ve ankim yani ankim ve de şahit adil ama şuma ana caverda mara bernayşid o çu Kur'an'da çe nevat yani mara bernayşid illahi dahab şahid adil garabib şuma o kö şart ama höt bina şuma o çu Kur'an'da mo şuma o ya caverda ya eğer bibsa hol yani sünnet miyarik bir şahidun van meteverda hunzarına madiyana ya şahit çino telefon ramvat متورده تمام ورد بقدیا او قدا نیو الله تعالی تون شاهد عادل و حدود رعایت بکرن شاهدون عادلون بیارن و اوجا امام موسی کاظم ابو یوسف را ون باش ما خطا کش ما یون شکن او چو الله امر کش ما او جا وردو و او چو الله امر کش ما کو امر yani مردم گرا دقت بکر بسم الله الرحمن الرحيم Ya eyyühen nebiyyü ey peygamber İza tallaktumun nisa baktık şima cini talak yenda yani cini verdi fatallikuhunna li'iddetihinna yani en verdeyiş ve o zaman pautişid
بیار کردش. یعنی اگر شما طلاق دونسته طلاق و زمان او پاوتشید. زمان پاوتش چینو؟ عده چینو؟ عده هیر عشم، یعنی هیر طهر، هیر پاکه و یا هیر حیث وردز. یعنی قروع بون زون عربی زون قرآنید. قروع هم او دونم و زمان پاکی جنک داره یا عشمت بنا پاک و یا او حیث بینانا ایر بون، یا هیر حیث یا هیر پاکه. این گره مردم زره ان سوره پاوتشید گره جنک یعنی بیار وردایش و طلاق شکل بگیر. معنی اینه چنه؟ یعنی ولی هیرستی طلاق مت ورده تمام گره قیده اوقده نیو، اوقده جنی نینا وردایش. یعنی این راحت نیو. مثلا هر معامله شما یو بون ارنن یو ملک ارنن یو ورتاقه ورازن، یعنی ان حیات ورتاقه یا هونزارنا دنگ و فنگ است نرمال یا حیات ورتاقه اینا راحت. مثلا انسان جرن نقریفین سنی یا عائله یا حیات اینا لز شما شونن را مالسف. یعنی هونزارنا کیه مملکت ما شیر را و همازی که شیر را، اما اگر به روشنایی قرآن و به امر قرآن و با چرچوک قرآن نار داخل آیت چرچوک با من حرکت کردش حن طلاق و نورازن و حن کیه خراب نبین. یا ایها النبی اذا طلقتم النساء فطلقوهن لعدتهن، یعنی عدتین بپاوین ایراش وحسو العده، یعنی عده بو مارن ایراش من گرا تمام بکرن. واتقوا الله ربكم، يعني واتقوا الله ربكم هم إتا اللهم هم ربما ورا همای خود وشما تربیه کن، تربیه الهی، تربیه سماوی. ایو همای را بترسن و ورا همای به مسئولیت عمل بکنن. یعنی اتقا به معنی یعنی یو حتی انسان خو خرابه را، ناحقه را، ظلم را پاو، کفر را پاو هت بیناد به مسئولیت عمل بکر. آیاگ رنده آیاگ هولا آیه بیارجا نربون تقوا ورا همای و ورا انسانون انسان مسئولیت خو حد خو مسئولیت خو بزن واجب خو گره خو بزن انا تقوا. واتقوا الله ربكم لا تخرجوهن من بيوتهن. یه جماعت شما دقت کن، یعنی بون ین که ین را تبر مکیدن. اما جنک حیا هیره آش میگه طلاق امو دیایش یو تا هیره طلاق biz دست طلاق biz یو طلاق. یعنی زمان پیامبر علیه الصلاة و السلام کسین هیره طلاق یو جاد نم دیایش و یو دتانون انقدر که پیامبر علیه الصلاة و السلام زاف یارف لیو من همه ازام میون شما هپ کتاب همه کی کن از همه هاوش از همه میون شما و یا مثلا عبدالله ابن عمر حیز جنی خو وردن مشو جنی خو او طلاق اعتباری چینم. یعنی یو سوری انسان ما بلکه یه حیز ورده بلکه بعد حیز ارتباط بیو اجرافی ورده او طلاق بدعیو اعتباری چینم. و هیر طلاق یو طلاق یعنی یو جلسه دی یو گرنگد هیرسی طلاق متورده و هیرسی طلاق ازواج نوردنه. آیت او ایتیا لعدتهن، یعنی او عدت زمان پاوتیش گرم مردم بپاو. یعنی یو آش داش میراش یو طلاق دا گرنگ دینز گره اومه اگر هونه پیا بیهول و هونه طلاق شکل گرد گرنگ هیرند هین یعنی حق آگیرایش چنیو. اما ذات ان حق آگیرایش ما مملکت چو ان حق نشغل شی جهش قاضی کرده او قدر یعنی چارنا حال بگه الله تعالی ون یعنی تا اگر جنی جمعه یعنی جنی واشت خود اگر جمعه ذاتن حقی است اگر واشت اگر مانع آگیرایشین مبین جمعه دین یعنی ده اولا خود اگر جمعه خود هونه آشتی بکر خود پیا حیات خود دوام بکر. واتقوا الله ربكم لا تخرجوهن من بيوتهن ولا يخرجن إلا أن يأتين بفاحشة مبينة.
و یزک نویش یعنی شما ین او صورت او سوره پاوتشید و یک کیارا نویش شما ین مویجن و یزک کیارا نویج الا ان یأتینا بفاحشة مبینه اما یادرمد جنیک حق مسکن خو او زمان پاوتشید عدتید حق مسکن کنوین او چنو اگر جنیک شر یعنی خلاف عفت عائله حرکت بکنه و یا عائله یو ننگ یعنی یو لکه بیاره و یا ادبسیزه بکنه و یا حیاسیزه بکنه اینا یو چمتبره بکنه یعنی یو حیاسیزه یو ادبسیزه یو حد را وتشگ عائله لکه بیاره اعتبار حیثیت عائله مهم گل جماعتی تازیونه چیز واج دین اسلامت یعنی هم حیثیت فرد حیثیت انسان حیثیت یو مؤمن یو مؤمنه و همز حیثیت یو عائله اسلامون انضاف مهم با مسئله حقوقیه یعنی جنک کیه و کیرا نویج شما استبر مکرن اهیره آشموندز حق حقوقیه وردشیه شمتشیه هرچیه گره تکمیل بیار دیایش اما اگر ها حیثیت و یا شرف عائله خو لکدار کنه ایتیا شریعت وون گره مداخله به او حق کنه وین و یا یونا معنا ذک ینا ان آیت را انقدر ینا فهم کردش که ولا يخرجن الا ان ياتينا بفاحشه مبينه يعني بنا معنى اگر شما زون انا جنك وقت شور تبر انا كنا كچون و انا ادب سيكنا ويا خرابكنا ويا هت ماديات پریشون بنا و نویج انا معنى يعني وهار نویجان امكانون جير تامين بكران يعني و ان وجایشیه سبب پریشونه و بیعفتی و بیاخلاقیه نیوب انا معنادک آیت را مردم اشکن وش و تلك حدود الله و من يتعد حدود الله فقد ظلم نفسه لا تدري لعل الله يحدث بعد ذلك امرا حد حدود همای انو سینر همای انو کمگ ان حد را بیش و یا ان حد رعایت نکر ان حدود رعایت نکر خوب برا یعنی کردکی برا شیر ترکی برا شیر تاره ماد انقدر مملکت ماد انقدر شریعت یعنی الله جاورد شریعت ملت برا شریعت قوم خوب برا شیر تا انون خود ظلم کن و من یتعد عن حدود الله فقد ظلم نفسهم یعنی هو خود ظلم کن الله شما شناسنن و ضعف شما زون قوت شما زون کما نقطات شما ضعیف مصلحت شما و شما ردها هول زون الا یعلم من خلق یعنی اوگ فراشت نزون چنه فراشتو مخلوق و نشناسنن و مخلوق دا هول شناسنن مصلحت مخلوق دا هول شناسنن ایرا تو حد نرو حدود نرو ان حدودون تو اینجا ان حدودون یعنی چی مکرن بینلگون مردن تجاوز مکرن یو جاددون ان حدود حدود نزدی مشیرن یعنی اگر شما ان حد و حدود تجاوز نکرد ان عدت نپاو و ان سوره عدت شما حق حقوق جنک جنید بلکه حوله انوا پینی آیت ضاف مهمه گل جماعت اگر شما انقدر که شما خود ظلم کن لعل الله يحدث بعد ذلك امرا ان پینی آیت مجنن را که یعنی هیر طلاق یا طلاق اصلا و ابدا جایز نیو که چونکه وقت ماهیر طلاق یا طلاق ما که جایزه ماه یعنی کلیت دون بر ماهین بر آکرده نوردن اما الله تعالی ان آیت دوان که بلکه شما انقدر حرکت بکرسه الله شمار یو برکن یحدثو لعل الله يحدث بعد ذلك امرا بلکه یونا گره ورازیون یو حوله ورازیون یو بربن یو خیر ورازیون و ان خیر شما و آیله شما و جنی و جمعیت هو اند اما وقتی ما
هیره طلاق و یا طلاق ما گره قیدینا عدت نو مرد او وقت سبن گل جماعت لعل الله يحدث بعد ذلك امرا ان جمله پین آیت بن بیا معنا چونکه ما کلیت دو پریه ما بر قفلنا هین یا خیر نورازون هین بر آن نبن یا مردم بر خسر قفلنا سا هین جیر بر آ نبن آیرا ما گران آیتون گل جماعت هول بون حقیقتا از آن تکرار کن مملکت ما مالسف طلاق امیدیایش وردایش ورازیو به شریعت الله به کتاب الله به سنت پیامبر گوره نبی ان از ادعا کن چونکه ما هنزارنا اشناوت ما هنزارنا دی نیا طهر رعایت بیو نیا عدت رعایت بیو نیا شاهد آرد نیا او انسان مثلا آرد هیر طلاق یا طلاق ان کتاب الله پی کتاب الله که کردش نیا حق مراجعات خود ضافی پشمون بی ضافی پشمون بشه والله ان مالا فتوا ندون ام مالا فتوا ندون یا فتوا آیتونو ایتیا فتوا مالا لده بونن اینکه اینه هر کسش کن بون لاد سوره طلاق است طلاق ضاف مهم آیه قرآن کریم سوره طلاق است اما قرآن کریم سوره زواج چنه اما سوره طلاق است چون حکم طلاق مهم دوم ید گل جماعت فإذا بلغن أجلهن فامسكوهن بمعروف أو فارقهن بمعروف واشهدوا ذوي عدل منكم وأقيموا الشهادة لله ذلكم يوعظ به من كان يؤمن بالله واليوم الآخر ومن يتق الله يجعل له مخرجا آيات ضعف شديد حقيقة يعني اگر زمان پاوتش قدیه هیراش قدیه هیراش قده با اوجرابه همه طلاق ورازون فاذا بلغنا اجلهن فامسكوهن بمعروف او سرحوهن يوجدون سرحوهن باحسان فامسكوهن بمعروف او فارقوهن ينجاد من آية سورة بقرة فامسكوهن بمعروف او امساك بمعروف او تصريح باحسان يعني یا به حال سر معروف یعنی او قیدو عقل منطق شیلک وجدون قبول کن یعنی به حال سر برنده سر یا جنون خود تپشنن و هارین ویژن و یا او فارقهن یعنی فارقهن به احسان آیت بیندید اگر شما پیارا قرفیه سه جمعرد و رنده سر احسان سر حتی روایت مادست اگر حق حقوق دو جه امکانی است و بننا جه چی زیادی بجه یعنی پیارا قرفیزک و حال سر پیارا بقرف ها ایتازک من یعنی یا جنی بعد هیره آشمونا یا شما حال سر تپیشنن حیات دوام کن ذره هیره آشمونت هن نکاح گرک نکن اما دین حب ماره ین است اما کت تبر هیره آشمونسا اگر هنه پیشمون بیسا اشکن هونه یونا مارا ببرن و هونه آگر میردی خواه حتی ای آیتون باشه ما ونن انشاءالله ها وقت شما واشت يعني فارقهن بمعروف بهول سر جرب بقرفيان واشهدوا ذوي عدل منكم و دحب انسان عادل كم غير جماعت حقوق عادل كم ماون و هر عدالت یو انسان ورنون ما انسر ونرتيان اما انا مسئله طلاق انزون قه اهمال کردن وقتن شهاده این بنا مقبول نیا ان نشین شهاده بکر شاهد عادل ایتدم معنیه است گیر جماعت یو حقوقا یو انسان عادل یو ذیک اخلاقا عادل انه یعنی او انسان گون شاهده کن گونه پیس گونه گرد گونه خرابین یعنی گونه پیل گنون چینو یعنی مردم کشتی زینا و رقیش متشو و افترا و یعنی فایز و تفجیه و انگرون چینو یعنی اخلاقا عادل ایتا عادل به معنی دنگل یعنی دنگلی و مردم یعنی حیاتی گونه انسان که چینیه گونه انسان وشنین گنون را درهات هشت هب یا روایت برای دوست پنچه اوقات گونه است ها حقوقا عادل کم حقوقا اوگ
حق حقوق شناسنون یعنی مسئله عائلی نفقه را بیار، مهر را بیار، اگر قجعه حق شت را بیار، حق حقوق زون و وقت حق حقوق زون بلکه او وقت یو ناحقه ورازن است و ونی آیه ناحقه بیار و اقیم الشهادت لله یعنی شهادت که خاطر همایا یعنی گرم بردم شهاده sadece رضا همای در بیار نظر و بیار ور چمون çünkü سوره نیسا و 10 آیت است در حق شهاده كونوا قوامين لله شهداء بالقسط كونوا قوامين لله شهداء بالقسط كونوا شهداء لله قوامين بالقسط yani in yocavın ki adalet pya ba'denen adalet pay ba'denen o ki humaya şehadeti biden eğer deyk şimay, bayk şimay, bire şimay, zengin o, fakir o yani çıkıdok hak çine yasa ay vajen vakti şımara oma vaşiş ki biren şahade biden ayak şımazona ay bikren rüyxu amme çarnen veya zon xu fekxu ta medyen hak çine yasa hak vajen imkana fakiren ev ganiyen zengin ben fakir ben deyk ben bayk ben akraba ben hatta nefis şıma ben aya raşçına yasa ay vajen mesele talakıdır akimu şehadete lillah yani ene şahide geraqe humaya به رضا همایا و قیدو همای وات او قدا انسان عادل شهادته بکر گل جماعت اینک جینی خو وردن و یا هنگی ورده و یا شما اشناوت کم دهب انسان عادل شاهد آرد نروه کم عدت پاوت کم او سوره هیره آشموند ظرف هیره آشموند او پاوته هیره آشموند جینی تبر نکردم کم ذره کیر عدن اما ذره کیر ایشکن بیارا yani cia hayat خود دوام بکی یا اوادد یا اوادد اما آیت من تبر مکیرن و یزیک تبر نکویر نه جمردون انا رعایت کرده نه جنونز انا رعایت کرده واتا اومه واتا سهیره سی طلاق بخشگانه و یالا انقدر یو چی شرعات هماید چینو گل جماعت واقيموا الشهادة لله ذلكم يوعظ به من كان يؤمن بالله واليوم الآخر اگر شما ایمون آرد به همای به ایمون آرد به رج آخرت حساب کتاب الله تعالی نصیحتی وعظی راری شمار انو انقدر اگر شما عمل بکر اما کیف ما یشا حرکت کن و باجشین جحش قاضی دما و نظر رارون هرگو رار بینن حال الله تعالی رار ایتا مترا او ارتد ومن يتق الله يجعل له مخرجا يعني كم وراهماي مسئولیت خوب بزن و نیت یه پاک و نیت یه هول و حقیقتا اگر بزن یعنی ان طلاق کیفی نیو به ذوق نیو یونا دهار رند دیا دماهوشون با آیا نیو راشته یعنی هی نشکن پیا بید آلمانون یو واته نست من aynı gescheiterte aynı gelungene Scheidungs besser als eine gescheiterte Ehe. Yani eğer yo زواج yani ناموافق تم قوغا و تم ت دن yo çi بحضوره asa yo talak daha rahat verazyon o talak rahat verazyon olsa o زواج yani tüm derd o keder o kullu meşakkat hatı ayrı din İslam'a verdiği talak ediliyor ama talak gera merdem hak hukuk riayet bükür yani yo cinek yana yo merik yana hayat xu kana fadeye dey xu bay xu caverdin be en umid be en arzum en wahar mevjun en hayat xu yed bar kana ama peniyet bene be wahar mal mülk çünkü mahivinen memleketet enek pena yani bene peron binen yani çiniyedi mavun la çiniyedi vakti disa yani hin ya cini ramnonu ya merdim kişunu ya zina kini ya mahi aşnavin yani ama bir hayat ana cinek mesela tarikir ana cinek cavert o bahane vakti merdim var ben bahane aften püften bahane bunlar Türkiye o bahane girin yani merifeten işte
جین خو واشتن ورده وقت پرچین کنه انقدر خوشونانتیه یعنی انقدر بهانه ایر ده زیاده هت بینا قدوم و سوسیال مدیا را بیار بن زنگینی را بیار بن بیدینه و بی اخلاقی را بیار بی تعهد یعنی بیار چونکه وقت یا حیات گل جماعت اگر هما چینی بسه ورسه همای چینی بسه دائما گنجیین ایتیا ماهت زوجین از انا نقطه دائم تراون اون حیات شماد و دائما حضور الله بیس یعنی شما گره این حس بکر چونکه طلاق ما و طلاق آلمانون را ماینا خبر دون شی ماره ما و ماره یند مارا پرسن ون فرق چنو اون یعنی ده فرق است یو ماره ما مهیر است ما ون یعنی یو هدیه یو صداق نومه مهیر قرآن کریم صداق از معنی انا و یعنی جمعیت به صداقته به درسته به راسته به او محبت خوگره صداقت خوگره یا هدیه زر و پیزه را دون جینی خواه دون یعنی زوجی خواه و او صداقت خو مجنون را یعنی او سمبولیک دیریه قیمتی مهم اصل قیمت مادی قیمت او مهیر مهم نیو یعنی از صادقه از تنگونید هرایید زوارید یعنی رج ماوش و رج ما نخوش نیوش ماهی پیا و ان هدیه ازی که از دومته از صداقت خو مجننت انا صداق ماون مهر آلمانون انا چینی اما ترجمه ان صداق زون آلمان کید هیری حب ترجمه جیر فراشت حقیقتا مورگن گیفت ون براوت گابون هت بینا یه بلدیت ون مثلا امنامن دست فولکس به نوم مردم به نوم ملت ها işte ماشما زواج ماون به نوم همایا به نوم هما و ما فراشت که به نوم همای شاهد ورین هماو الله دائما گنجور ون الله و دائما حیات شماد حاضر و ناظر ورسه دائما و شما سرب دائما قلبون شماد کیون شماد یعنی ذکر همای وقت بب گل جماعت یو کیاد وقت ذکر همای ته چی نبسه یو قلب ذکر همای ته چی نبسه یو شلک یعنی ذکر همای ته چی نبسه حقیقتا ته حضور نورازیون و من اعرض عن ذکری فإن له معیشتا دنکا یعنی یا انسان بن یا عائله بن یا شلک بن حقیقتا اگر ذکر همای ته نبسه یعنی الله حاضر نبسه الله ناظر نبسه واقع الله اوجا اعتبار په نبسه امر الله نیرجاسه او چو الله نهی کسا ملت خود ترا دور نیرسه اوجا حضور نورازن و حیات بن تنگ این ذره کیریز اوقدو حتی یا انسان وقتی شخص olarak yani فرد اگر حیات ذهنیت yani ذکر چینوسا قلبی مطمئن بن روحی بن تنگ yani sanki وهو یو کو برز را شن حیات از اوقدو آیرا مگرا ذره خو به ذکر همایا به نومه همایا به نومه زلجلال مشک و عنبر جون ما روح ما نام پاک زلجلال یعنی نام پاک همایو حیات ما اگر الله حاضر و ناظر بسه حیات ما یعنی وشه فرازینا سعادت فرازیون و انسان بن مسعود بن بختیار اما اگر الله تعالی چینیوب حضوریه امریه واقعیه روشناییه کتابیه دستوریه والله حیات بنزوار طلاق daha بن زیاد قیج daha زاف دیکن بایکن خورا محروم بین و قدوم و ان مملکتت سرا 6 قیج یا دیک را محروم یا بایک را محروم و وقتی یو قیج دیک بایک را محروم به گرمن نیدی و تاوی نموسا او صمیمیت او صداقت نیدیسا سبا آیرا چه دیک ویجانا چه بایک ویجون الله تعالی آیرا فتنه آخر الزمان انه يعني اشتا ما دعي مغرب ما ويندن بالحسب فقه الشافعيون امام شافعي بننا دعاء زافنا اللهم اجنا فتنه آخر الزمان
فتنه آخر الزمان حقیقتا انه یعنی کیه هشین را حیاسیزی زیاده بیعفت زیاده زنا بیا زیاد ان سورز انشالله مقاصد شریعت ما خبردون ادبسیزی و تربیه رارگ insanın benzina rar bir zaf ve hët binas tabii ki cini cümert en sörüz ma haberdun inşallah gerah yani terbiyet hareket davranış teveranayış ve sakanat ve harekat خود gerah dikkat bikiri ki yani ilişkiyin irtibatın sür şaiben ne verazım ama vakti yani ma evinin cini yani biyo kıyafete kun zare çarşı zare pazar piyasa cümert yani itibar numunun itimat numunun cümert de o kadar o en sosyal medya itibar ve itimat daha ziyadra yani harapno Allah-u Teala fitne ahir zamura ma ve evladun ma nesl ma kiyun ma cinun ma cümerdun ma mahfize bikür ku enfusekum ve ehlikum nara yani hakikaten gerek ma nesli xwe ehl xwe qicun xwe yani en ader ahir zamura fitne ahir zamura bana bir kaydu bende ahir zamura gerek ma mahfize bikür bir kaydu bend yani sınır tanımamazlık zazaki mavun bir kaydu bend yani hakikaten millet yani yok bir kaydu benda millet yani pür bir kaydu bend yani haddu hududu sınır çoğu nişanasının neticesi talak ben zaf ama kaydu mava talak yani Kur'an tara bahs kün şahit iddia ennesör ma ervenert ama çan kaydı talakust sohbet binid maayı sör venden müracaat seni ben maayı sör venden zaman Peygamber aleyhissalatu vesselam'd yani ciniyun خود دووردهش نونیا veya müracaat biyonunya ma teker enin kitabın tefsirun ra hadisun ra delilun ye ma on ana mesela hama yunadina celese masur haberdun mesela muhimma o şuma bumun yamun Allah اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات yani ya Rabbi maaf bikir, dekbak maaf bikir, merdun maaf bikir. Yani aynı aşamatır rahmi şifa bice. Ana mesele zelzele ve depremid yani hakikaten dert millet aynı akrabe xo karda bin. Yani ya Rabbi sabrı cemil ta inayet bikir ve derd ma piyorunun o zuara ayşi yani rahmi humayyin sarb ennu aşuniriz ma humayra talabe şifa ve afiyet kin. وشما بمن يامون هماي والسلام عليكم جميعا ورحمة الله وبركاته.